ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ دی ویڈیو دا مقصد کیا ہے؟ پہلے اساں کیتا ہے امب کوں سفیدی، او ہیں واسطے کیتا ہے جو جیڑھیاں زمین کنوں بیماریاں اٹھی تے تنے دے نال اتے ونڄن درخت دے اتے، تے ہنیں دی روک تھام واسطے اساں استعمال کیتا ہا سفیدی، یعنی چونا کیتا ہا ایکوں، تنے کوں۔ تے اڄ دا مقصد، اڄ دے ولاگ دا مقصد ایہو ہے جو اساں ہݨ ہوندے تنے دے نال نال جتھاں جتھاں اوندیاں جڑاں ہن، ہوندے نال زمین کوں گوݙی کرݨی ہے۔ گوݙی کر ول 100 100 گرام، 100 100 گرام ڈی اے پی کھاد او انہیں جڑیں دے نال نال کھلار ݙیوݨی ہے اور ایکوں آبپاشی کیتی رکھݨا ہے، کیونکہ اڳلے جیڑھلے موسم بہار آسی، ہوندے وچ ول امب ٻور چیسے، ول ٻور جیڑھلے اوندا نکلسے تاں او جیڑھا ٻور ہوسے، او صحیح طریقے دے نال گرو کریسے اور اوندے اتے چھوٹے چھوٹے امب لڳݨ شروع تھی ویسن۔ تاں لہذا اڄ دے ولاگ دا مقصد کیا ہے؟ او ایہو ہے جو امب دے تنے دے نال، امب پھلیں دا بادشاہ ہے۔ امب کوں، یعنی آم مینگو ہے جیڑھا، او پھلیں دا بادشاہ ہے۔ تاں ایں بادشاہ سلامت کوں وی غذائیت دی کمی دا سامنا کرݨا ہی پئے ویندے۔ تاں لہذا ہوندے واسطے اساں اڄ اے کرݨے پئے سے گوݙی۔ ݙیکھ سڳدے ہیں۔ ݙو۔ جا۔ دوستو، اے ݙیکھ سڳدے وے، اے جڑیں دی وجہ کنوں چھوٹا چھوٹا، اے چھوٹیاں جڑاں ہن جیڑھیاں، اے ڄالا کر ویندن۔ ایندی وجہ نال امب the growth رک ویندی ہے۔ لہذا گوݙ کرݨ دے نال، گوݙی کرݨ دے نال اے جیڑھا ہے ڄالا، اے ٹرٹ تے خراب تھی ویسے۔ اساݙا جیڑھا امب دا درخت ہے، او ول ایں ڄالے دی وجہ کنوں جیڑھی رکاوٹ آئی کھڑی ہے، او بالکل رک ویسے۔ لہذا اے غذائی کمی جیڑھی ہے، او ایندی دور تھی ویسے۔ تے ایندی نشو و نما جیڑھی ہے، او ٻہوں اچھی تھیسے۔ اور امب بھرپور پیداوار دے نال امب لڳسن اوکوں۔ ٹھیک ہے، ویڈیو اچھی لڳی ہے۔ ساݙے چینل تے نویں تاں اوکوں سبسکرائب کریسو۔ نیکسٹ ویڈیو وچ ول ملاقات ہوسے۔